ڇا ٿا چون امان؟ بند آ سسٽم بند آ هي جيڪي آهن اسان جو معزز ۽ محترم باپرده خواتين جيڪي آهن اها آهي توهان کي مان سنڌ بئنڪ ڳڙهي ياسين جي برانچ ۽ ان جي فٽ پاٿ تي معنيٰ ويٺل هي اسان جو ليڊيز جيڪي آهن اهي توهان کي مان ڏيکاريان ٿو ڪيڏي وڏي معنيٰ هڪڙي افسوس جي ڳالهه آ ڏک جي ڳالهه آ امان. اسان کي چون ٿا سسٽم بند آ ڪلهه آيا تي ڪلهه چيڪ بڪ تي صحيح ڪري ٻارن کان وٺي هر شي چيڪن تي صحيحون وٺي اسان کي چون سسٽم بند آ اڇا ڪلهه سڄو ڏينهن انتظار ڪيوسي پوء پئسا وٺي پوء پوء ٽين بجي کان پوء چون ٿا ته هلائي اهي ماڻهن جو چوڻ آ ته ٽين بجي کان پوء هلايون ٿا اڇا جو سڄي ملڪ جا سسٽم هلن ٿا چار چار هزار وٺن ٿا سنڌ بينڪ شڪارپور پئسا ڏي ٿي ها ارجنٽ آهن هتي به پئسن جو ڪم هلي ٿو جيڪي پئسا ڏين ٿا ته ڪم هلي ٿو جو پئسا نه آهن ته پوء ويٺا انتظار ڪن. اڇا سنڌ بينڪ ۾ سنڌ بينڪ 10000 ڏيو 12000 ڏيو پئسا ڏيو پوء بس پوء سسٽم هلي ٿو پوء هلندو نه بس. اسان به بينڪ تي آياسين. ها ڪي ڇو آيا هو. سسٽم بند آ چوندا سسٽم بند آ اندر وري ويٺا آهن خالي ڪلهه به آياسين اڄ به آياسين سسٽم بند آ وٺو. اسان کي 12 سال آهن اڃا ٽيون چوٿون مهينو اسان پئسا آيا آهن چوٿون مهينو آهي چون ٿا اڄ نه سڀاڻي اڄ نه سڀاڻي. ها پوء ڇا ٿا چون؟ سسٽم بند آ. انتهائي مان ناظرين توهان کي حيرت جي ڳالهه ٻڌايان ته هي جيڪو آ بئنڪ سسٽم بند آ هاڻي مونکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته معنيٰ ٻيو ڏينهن آ مسلسل معنيٰ سسٽم بند آ ۽ جيڪو آهي هنن کي پئسا جڳهن جا جيڪي آيا آهن آن لائن اڪائونٽ امان توهان ڇا ٿا چئو هي چيڪ توهان کي ڏنو اٿئون پئسا نٿا اچن اڇا امان توهان کي ڇا ٿا چون سسٽم نٿو ڪم ڪري توهان کي امان ڇا ٿا چون مان ناظرين توهان کي ٻڌايان ته هي جيڪي آهن باپرده خواتين هتي فٽ پاٿ تي جيڪي آهن ويٺل آهن امڙيون جيڪي آهن پري پري کان آيل آهن روزي جا ڏينهن آهن ۽ هي جيڪي آهن اسان جا هتي ماروئڙا جيڪي گورنمينٽ آف سنڌ جيڪي هنن کي جڳهن جي نالي تي جيڪي آن لائن اڪائونٽ کوليا آهن سرسو ۽ بئنڪ عملو ملي ڪري جيڪو ماڻهن کي ذليل ۽ خوار ڪيو آهي ڀائو توهان جيڪو آهي ڇا ٿا چئو توهان جو نالو ڇا آهي؟ اڇا اڇا مون صرف اهو نه ٻڌايو پر هتي شهرين کي به وڏي تڪليف آهي اچڻ وڃڻ ۾ هڪڙا نه نه بئنڪ عملو ڇا ٿو چوي ڪڏهن کان وٺي سسٽم بند آهي ڪلهه کان وٺي ڪلهه کان وٺي مسلسل معنيٰ سسٽم بند آ. اڇا سو ماکي معنيٰ انتهائي افسوس ٿو اڏي ته هي جيڪو آ بئنڪ جو سسٽم آ ۽ بئنڪ جو به سسٽم بند هجي ته ماڻهو جيڪو آ لکين ڪروڙين روپيا بئنڪ ۾ محفوظ ڪندا آهن ان ڪري ته جيئن وقت سر ڪم اچي سگهن. تان ڀائو ڪاٿو آيا آهيو؟ مدئجي کان آيا آهيو هو مشهور اسان جو مدئجي جو هوٽل وارو رحيم سائين تان ڪڏهن کان وٺي ٿا اچو؟ ڪلاڪ کان اچو ٿا ۽ ڇا ٿا چئو؟ سسٽم بند آ يا چوندا سسٽم بند آ يا وري چوندا آهن ڪيش ئي ڪونهي ڪا ڪيش ختم ٿي وئي آ هاڻي مدئجي سنڌ بئنڪ ۾ ٻه ٽي دفعا هاڻي سنڌ بئنڪ وارن جو حالو آ صرف باقي ۽ هي وڏي تعداد ۾ اسان جو معزز محترم باپرده خواتين فٽ پاٿ تي موجود آهن هي سنڌ بئنڪ ڳڙهي ياسين برانچ جو عملو ۽ انهن جي حالت. ڪاٿون آيا آهيو؟ اچر سدا ڪڏهن آيا آهيو؟ ڇا ٿا چون؟ بيٺا ته آهيو پر چون ڇا ٿا؟ سسٽم بند آهي جڏهن هن بئنڪ جو سسٽم بند آهي ٻين جو به بند آهي. ڪلهه به سسٽم بند هو اڄ به سسٽم بند آ روزي سان معنيٰ ماڻهو هتي بيهن ٿا ۽ بئنڪ جو سسٽم بند آ انتهائي افسوس جي ڳالهه آ. اچون ٿا روز جي سسٽم بند آ خرچ ڪري ڪري جان جا پئسا ته نه مليا رهندو گهڻو خرچ ڪيون ٿا هزار رپيو ڊيلي خرچو آ هتي اچو ته هي سپاهي ڌڪو ڏيئي هيئن ڌڪو ته ڏيندا هو هوڏي وڃي ڪرندا. ها چوان روبرا ڇو؟ پر ماڻهو ڌڪا ته نه ڏين نه هي سسٽم ۾ ماڻهو نه آهن بئنڪ وارا منيجر اندر ويٺا آهن چون ٿا سسٽم بند آهي ڪو ڪم نه ٿو هلي پر اسان انهي کي ڇا ڪيون. ڪلهه کان وٺي. ڪلهه کان وٺي. اڇا هتان ڀڪ ۾ ٻيون بينڪون به آهن انهن جو سسٽم هلي ٿو باقي هنن جو نٿو هلي. اهو سسٽم هلي ٿو. انهن جو هلي ٿو. باقي هلي ٿو شڪارپور هلي ٿو. باقي وڃي معنيٰ موڪارو سنڌ بينڪ جو مليل آهي. ڪم ئي نٿو هلي اندر سفارت وغيره هلي ٿو ٻه ٽي ڏينهن هلايون ٻه ٽي ڏينهن کان بعد ۾ هاڻي ٻيو ٽيون ڏينهن اچون ٿا سسٽم بند آهي خراب آهي. سائين اسان اڄ آيا آهيون اڄ ڊيوٽي اسان جي اڄ معنيٰ مندي جي وري به اسان کي وري مهيني کان پوء وري چون ٿا مهيني کان پوء معنيٰ مهيني کان وٺي توهان کي چيو ته مدئي جو ڏينهن اچي ته پوء اچجو اڄ مدئي جو ڏينهن آيا آهيو ته وري سسٽم بند آهي انتهائي افسوس جي ڳالهه آهي توهان ڀائو ڪاٿو آيا اسان به مدئي جي کان چوٿون مهينو آيو ڊڪون ٿا ائين بس ڌڪاري ۽ بس چئين جڏهن سيٽم ٿئي جا اها تاريخ اچي توهان سائين ڪاٿو آيا آهيو؟ بابا مان به مدئي جو آهيان. اڇا پوء اسان کي مهينو کن ته سبزي وارن رڪايو آ مس تاريخ ڏني اٿئون اچڻ جي اڄ آيا آهيون سسٽم ئي بند آ ويٺا آهيون صبح لاڳو ڇا ڪيون اسان ڇا ڪنداسين. انتهائي معنيٰ بيبسي ۽ لاچاري جي عالم ۾ هتان جا ماڻهو جيڪي آهن اهي ويچارا بيٺا آهن گيٽ جي سامهون بي بس لڳا روزي سان صبح کان وٺي ۽ پوء به هي جيڪو آهي سو پنجين بجي تائين معنيٰ هتي بيٺا هوندا ان انتظار ۽ آسري ۾ ته من جيڪو آهي اسان جو ڪم ٿئي. ڀائو توهان ڪاٿو آيا آهيو؟ اسان وڏن تيرن مان آيا آهيون. پوء توهان کي ڇا ٿا چون؟ ٻارن کان اسين به روزي سان هاڻي بيٺا آهيون انتظار ڪيون ٿا پيا سڄو ڏينهن. اڇا جي. هاڻي به اها ڳالهه ڪن ٿا ته سسٽم بند آهي. سسٽم بند آهي. جي اڇا پوء توهان کي ڇا ٿا چون؟ اسٽيٽ بئنڪ آف پاڪستان کي ۽ سنڌ گورنمينٽ کي اپيل ڪجي ٿي ته سنڌ بئنڪ ڳڙهياسين برانچ جي عملي کي ڪن ماٽ ڪئي وڃي ۽ فوري قدم کنيو وڃي تان ته ماڻهن کي فوري طور تي رليف ملي سگهي.